السلام علیکم دوستو، تہاکوں اڄ اساں فری پیسے کماوݨ دا ہک نواں طریقہ ݙسیندے ہیں۔ ہک ایپ ہے ENBW، ایں ایپ دا ناں ہے۔ اے فری پیسے کماوݨ دا ٻہوں ہی اچھا ہک طریقہ ہے، ذریعہ ہے۔ تے ٻئے وی ہک ایپ کافی آئے ودن جنہاں دے نال بندے جیڑھے نا کجھ لٹیج پوندن، کجھ کما گھندن، کجھ بند تھی ویندن ایپ۔ ایویں ہی اے ہک طریقہ ہے، ٻہوں اچھا تے ٻہوں بہترین طریقہ ہے۔ اساں اے ݙکھیندے پئے ہیں تہاکوں بھئی اینکوں کیویں کیویں چلاوݨے۔ تاں ایندا طریقہ اے ہے، اے ݙیہدے پئے وے جیویں ایپ تے اتے کلک کیتے سے تاں آپشن آ ڳئن۔ آپاں ایں پاکستان دے اتے کلک کریسوں۔ پاکستان اتے کلک کر تے ول ایندا اے طریقہ ہے کہ اتھاں کنے آپشن آ ویندے، اگر اپݨا پہلے بݨیا ہوئے تاں اے لاگ ان لکھی تے آ ویسی۔ لاگ ان کریسوں آپاں اینکوں۔ کوڈ اپݨا کھڑے تھیا، فون نمبر اپݨا کھڑے تھیا، اینکوں لاگ ان کر ݙیسوں۔ اے لاگ ان تھی ڳیا، اے آپشن شو کر ویسی۔ اے ہݨ پنج آپشن کھڑن، ایندے وچ درمیان دے وچ لکھیا کھڑے جنریٹر، جنریٹر دا نشان لکھیا کھڑے، درمیان تے کلک کریسوں تے اپݨا مقصد ہے اڄ دا آپشن جیڑھا نا او شو کر آسی۔ سٹارٹ، اے پلیٹاں آ ویسن سامݨے، آپاں ایندے اتے کلک کریسوں تے اپݨے جیڑھے ڈیلی دے پیسے آپاں کوں ملݨے ہوسن، اپݨے ایݙے آپ شامل تھی ویسن۔ ایندا اصل مین طریقہ اے ہے، نواں بݨاوݨ دا طریقہ اساں تہاکوں ݙسیسوں۔ انشاءاللہ اے ویڈیو امید ہے تہاکوں پسند آسی۔ تے روزانہ ہی اینکوں ایویں ہی کلک کرݨے جیویں آپاں کر کے آئے ہیں منڈھوں۔ دعا ہے اللہ سائیں تہاکوں کامیاب کرے، آمین ثم آمین۔